التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا حافظا قائدا ناصرا وطنا طاعت اسکن ورزقہ متفی طویلا، یا مرشد صاحب زمان ادرکنی فی سبیل اللہ، یا علی یا علی مولا مشکل کشا علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، اہل بیت دے دشمن تے لعنت۔ بلند تر صلوات۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، پھر بھی صلوات پڑھو۔ سب پہلے دعا کرݨ، بھیݨ بھرا تہاݙا ٹریا قبول و منظور فرماوے۔ بانیان دی پھڑی وچھائی مولا اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ میرے بھراواں دے جتنے مرحومین ٹر ڳئے، مالک درجات بلند فرماوے۔ اور ہر پاک مجلس اچ واجب سمجھ کے دعا منگدا رہنا، ہݨ ابدی بہار آوے۔ سید وس پوون پاک باغ محمدی تے بہار آندی ݙیکھوں۔ سیداں دے وساوݨ آلا آوے، سادات دیاں خوشیاں دا مالک آوے۔ بھرا دا حکم ہے، اگر اجازت ہوئے تاں میں بزرگ ذاکراں دے رنگ ݙو دے ݙو ویݨ سݨا کے تے اپݨے بھراواں کوں ممبر ݙینا۔ بزرگ فرمیندے رہندے ہن، ہجر فراق دے محمل لݙے اتے بدلاں لائیاں جھڑیاں۔ ہجر فراق دے محمل لݙے اتے بدلاں لائیاں جھڑیاں۔ کونجاں پہاڑ نبوت دیاں تے پابند امر وچ کھڑیاں۔ اڳ فرمینے، حوراں آݨ سوار کیتا اتے دھیاں وہ بتول دیاں چڑھیاں۔ اتھوں تاں ڳئیاں ہن نال بھرا دے، ݙیکھاں سفریں کیہڑیاں بݨیاں۔ ہجر فراق دے محمل لݙے اتے بدلاں لائیاں جھڑیاں۔ کونجاں پہاڑ نبوت دیاں تے پابند امر وچ کھڑیاں۔ حوراں آݨ سوار کیتا اتے دھیاں وہ بتول دیاں چڑھیاں۔ اتھوں تاں ڳئیاں ہن نال بھرا دے، ݙیکھاں سفریں کیہڑیاں بݨیاں۔ اگر رو پئے تاں دعا گھنݨ دی خاطر ہک مسدس ٻیا وی سݨینا۔ بزرگ فرمیندے رہندے ہن، یا رب کہیں دے باغ تے آوے نہیں خزاں، یا رب کہیں دے باغ تے آوے نہیں خزاں، سبزی چمن دی آ کے سکاوے نہیں خزاں، مالی دے دل دی آس مٹاوے نہیں خزاں، بلبل توں آشیان چھڑاوے نہیں خزاں۔ اور اڳ فرمائے، کوئی وی نہیں ٹریا ایویں اپݨا گھر بار چھوڑ کے، شاہ ٹریے جیویں نانے دا دربار چھوڑ کے۔ ہک صلوات پڑھو تے میں ذکر پاک شروع کراں۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، بلند آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ بلند صلوات۔ فرمان مصطفیٰ دا ہے جنت حسین۔ دعا کرنے سے بسم اللہ۔ سلو رکھ کلمہ۔ بسم اللہ، بسم اللہ۔ فرمان مصطفیٰ دا ہے جنت حسین دی، جنت دا مل صرف مومنا ہے محبت حسین۔ بسم اللہ۔ او جے تئیں نہ لائے حسین سجدے کوں طول ݙے، میݙی اوہا نماز جو نیت حسین۔ او حر جھݨکا ݙیندا رہ ڳیا، چپ کر ڳیا شبیر، کتنے پرسکون طبیعت حسین۔ بسم اللہ، بسم اللہ۔ حر جھݨکا ݙیندا رہ ڳیا، چپ کر ڳیا شبیر، کتنے پرسکون طبیعت حسین۔ او قاتل کوں آکھے ݙر نہیں، خنجر چلا چلا، آخر کریسیں یاد شرافت حسین۔ آ وی میݙے پیر دے رہوݨ والا، درجات بلند ہون میݙے ݙاݙے احمد بخش بھٹی سلطان دے، ہر پاک مجلس فرماوے نا، مومنو دعا منگی کرو، شالا کہیں دے جوان ٻچڑے نہ ٹر پوون۔ مقدر میݙے او امام دا جئیں ہک ݙو نہیں 77 ودے کیتے نا، ہک دفعہ ٹریندا ہے، وت سݙیندا ہے۔ آکھے آؤ ٻالیاں تیاریاں نہ کر، تیݙا ٻڈھڑا پیو آ، میکوں لاہندی مار چوائی ونڄیا، میݙا جوان ٻچڑا۔ جیویں دانے ہوئے تیاری کر، ݙو پنے ویݨ پڑھاں تے دعا ݙیواں۔ میݙے مولا علی اکبر فرمائے، بابا ہک ٹور نہیں، ہک سݙ نہیں۔ میݙے امام فرمائے، ٹر ونڄ ٻچڑا، میں وعدہ کرینداں، ہݨ نہ سݙیساں۔ میݙے مولا علی اکبر دا گھوڑا ہالے چند قدماں تے ڳیا، یا حبش دی ملکہ اڳوں آئی ہے۔ آہدی اکبر انہاں دی جو گھوڑے توں لہیا، ہک واری پچھاں مڑ کے ݙیکھ، میݙے مولا نگاہ کیتے تاں میݙا امام جھڑدا آندا ہا۔ کروڑ کروڑ نال جنت نصیب ہووے سید امام علی شاہ مرحوم کوں، اتھائیں خون دی قلم دا ویݨ لکھسی۔ او فرمیندے رہندے نا، امی دی ادھے پیو پتر ݙوہیں رہ جڑا تئیں وداع وی کریندے۔ مولا علی اکبر پیو دی خدمت وچ ول ایہو عرض کریندے۔ وعدے باغاں دے وچ بابا سائیں، وہ کئی شجر ثمر، ثمر نہیں چیندے۔ بسم اللہ، بسم اللہ، آہدے باغاں دے وچ بابا سائیں، کئی شجر ثمر، ثمر نہیں چیندے۔ او جیڑھے حوصلے والے وہ، او ہائے مالی ہوندن، وہ نہیں چنتا دل، دل کوں لیندے۔ جیں ویلے میݙے مولا علی اکبر اے ڳالھ کیتی ہے، اوں ویلے میݙا امام رنے تے رو کے آہدے ہن، شجراں دے وچ فرق ٻہوں، بیٹا رو رو چا فرماوے، او نہیں چنتا دل کوں مالی لیندے، جیندا چھوٹا شجر کماوے۔ ادھا دل کوں مالی لیندے، جیندا چھوٹا شجر کماوے۔ بھلا ہے ارمان دی ڳالھ ایہا وو، جیندا شجر ثمر، ثمر تے آوے۔ او ہائے شجر کماوے، او ہائے ثمر نہ چاوے، او ودا مالی نیر وہاوے۔ ابھی مظلوم گھر والا میݙے مولا علی اکبر فرمائے، بابا، میں لہندا پیاں۔ میݙے امام فرمائے، ٻچڑا، اٻاہلیاں تیاریاں نہ کریں، میں کربلا دا غریب آندا پیاں۔ میݙے امام رو رو کے ودا آہدے، ہک وی ضعیف پی، ݙوجھا ملک پرایا، تریجھا آسرا۔